شاشر غادي نهضروا على لي رياليزاسيون تاع البارح تاعكم موراها اون فا بريفي ان بو سور لي رياليزاسيون جلوبال تاعكم تاع لو موا و في التالي كاع اون فا فوار لي زوبجيكتيف جورنالي اوكي بون نبداو بال لي رياليزاسيون تاع البارح بارابور او au chiffre 1000 waqada بالحاج امين 21 راكم دايرين 71% نوري محمد وحكيم راكم 64% لي زوبجيكتيف تاع اليوم ان شاء الله بون توجور نقعدوا في الريتم تاعنا اللي هو تاع دي كارتون بار فان Les équipes qui ont fait les cartons, je compte sur vous. Je dis que vous avez 10 ou 13 fois de carte. Okay. Deuxième point, le taux de succès est le cluster. Le niveau normalement il est bon par rapport à l'auto-vente. Troisième point, visibilité et merchandising. Toujours, je compte, c'est le travail des aides-vendeurs. Ils nous demandent à chaque fois de chier nous avons les vendeurs qui aident la tâche. Ok, l'équipe, c'est bon. Alors, je compte sur vous. Je vais dire que je vais vous donner Ok, bon courage, bonne chance et bon vent. Merci. صوت حرك شويه بارك الله الحمد لله صعبه الحمد لله الحمد لله بون ديدي لي شغل تي خصك تشوف السلعه بون راه كاينه السلعه ما خصنا والو كيما نشوف راه نشوف لي صوص راه ناقصين تما خصك لا صوص صغيره كبيره هادي ما تقدرش كاين جو سي دري هو هيا داكور و ليكيب شنو عندك داخل تما في السطوف ليكيب اثنين 5 دو شاك بدي البف خاصك لا
هذاك شي بف هذاك موطون هذاك موطون ايوا بف خصك اي زيد ندير هو ثلاثه بف مليحه كونسونتري ما داش باسكو خاطر فيك داك البروموسيون عندها راهي عندها قليله كنا نهضر معاه باش يزيد ينقص منها اوما 5 دينار ولا باش باي ليكيدي باش ليكيدي شويه هو يخرجها وليكيب كيما جاش كان عنده الباف زاد 5 ولا صوص صافات مشيت لها بارابور خاطر فيت بدات تحرك لها طوماط صري غاليه في المرشي مليحه مشيت لها غاليه نورمال لا مليحه هذه غاليه الحمد لله ايوا دروك نروح نشوفوا شنو سي باش طلع شي بضافير تاعنا ان شاء الله ياه واه سي سين فيريفو الكليون اسكو كملناهم كاع ولا شو بقينا ياه نورمالمون راه كاملين كاع على الرسم سي بون هذا باش نعم فيرمي ديكو البرلوش كيما هاكا صحيح سي بون صاي الكليون كاع راهم هاي مريم الحمد لله السلام عليكم السلام عليكم كي راكم شويه صافا لاباس كيف فاتت لا جورني صافا بون اون فا ديبريفي 20 بار 20 على كلكو بوين لي فونت رياليزي شيفر دافير نومبر دو بوين دو فونت فيزيتي افيك اشا لا كونكورونس كاش ديسك ان بو دو اوكي نبداو بالفان تاع قادا و امي اللي هو الفان 1 اليوم الفان 1 بلا رياليزي 10 كارتون سور 10 الله يبارك vous avez fait normalement du bon travail avec un bon chiffre d'affaires je voulais juste باش لا رسقسيكم شحال فيزيتيتو من الحانوت درنا ابري 30 كليون فيزيتي
30 points de vente, très bien. Vous avez 25 clients avec achat. 25 clients avec achat. Vous avez les 5? Les 5 sont disponibles. Ok. Le cash desk, comment ça se passe? Cash desk, on fait deux points de vente, 400 capital. Je me place là en zone, cash desk, un desk plutôt. Très bien. Pour la concurrence, que je me paye produit, je dis que je me. La concurrence, tu as déjà fait la chose de la vente. Ou déjà, tu as un de quoi là? Par rapport à la différence, tu as fait la différence. Ça dit que tu as une augmentation. Très bien. Moi, pour la concurrence, il y a toujours que nous visibles, disponibles. Ou accessible ou fait cash desk, bien sûr. C'est les points forts. Je vais faire le marketing, la publicité. Ok, très bien. Je compte sur vous. Allez, les journées de l'Europe, analyse les 10 cartes en parvente pour finir le mois en beauté. Ok, les gars, merci. Merci à vous. Très bonne journée. Merci.